تظاهرات در استکهلم برای آزادی گروگانها و حفاظت از لیبرتی. هموطنان عزیز، خواهران، برادران، یاران عزیز و صدیق مقاومت، ما امروز در حالی گرد هم آمده ایم که رژیم آخوندی بیش از پیش در غرقاب بحران‌های داخلی و بین المللی دست و پا می زند. در حالی که خواست مردم ایران برای پایان بخشیدن به این حکومت ننگین در تمامیت واضح و روشن است، بی جهت نیست که روز دهم شهریور 52 تن از فداکارترین فرزندان این خلق به فرموده ولی نعمت مالکی در تهران
و به دست دشقی مانوی بسیاری با دست های از پشت بسته شده اعدام می شوند. در این میان مالکی 7 تن از مجاهدین اشرف را نیز به گروگان گرفت تا مزد گزافتری از ولی فقیه ارتجا دریافت کند. یک بار دیگر ایرانیان آزاده در داخل و خارج کشور به همراه انسانهای آزاده سراسر جهان از نمایندگان سنا و کنگره آمریکا، نمایندگان پارلمانهای کشورهای 5 قاره جهان، سازمانهای به نام مدافع حقوق بشر، فعالان حقوق مدنی، شخصیتهای مذهبی و هنرمندان همه با یک صدای واحد به دفاع از حقوق مجاهدان بی سلاح در لیبرتی و اشرف برپا خواستند. Kära demonstranter, den 1 september 2013 attackerade irakiska styrkor Camp Ashraf, hem för den iranska oppositionen Folkets Mujahedin. De irakiska styrkorna massakrerade 52 medlemmar av oppositionen, varav 9 personer arkebuserades med bakbundna händer. Efter marschen återvände vi hit och så kommer vi få en del uttalanden från olika föreningar och personer som läser sina politiska uttalanden. Tack så mycket. Of free and democratic Iran. We are gathered here on this beautiful day and we are condemning the crime against humanity committed in Camp Ashraf the 1st of September. This savage crime was carried out in an attack that cannot be explained in any standards.
The Iraqi Prime Minister is Hashad, member of Iranian opposition group, at the best of the mullahs, because he needs the mullahs to keep his fragile government on its feet. The Iranian resident revealed very clear evidence to show a plot against Ashraf's residence was going on. And people like Taft Bundela, former head of UN Human Rights Office in Iraq, had exposed shocking facts about this plot. What happened in Ashraf had already been predicted and warnings had been given. Therefore, it was shocking to see that the United Nations, the US government and the international community did nothing in spite of preventing this to happen. We can hardly forgive, and now we demand nothing less than real action. If they do not act, it will mean that we are living in a world that has no security for any of us. A dictator can decide to make chaos in the world. He can stand against the international community and priest on his nuclear projects. He can order another dictator like Bashar Assad to attack his own people with chemical weapons simply because he needs Assad to stay in power. He can openly give full supporting, including financial support to the Hezbollah in Lebanon, despite the fact that this organization is known as the terrorist one in the West. He can decide to destroy his democratic opposition group because he sees them as a threat to his power. How do you feel about this? We feel unsafe. This feeling bothers us all, and we must do something about it. Hello. Normally, I am very happy when I am seeing people from Iran, people who are fighting for democracy, human rights, and freedom of speech. But today, I am not happy. I am very sorry for the reason we are here for this demonstration. I am not only sorry, I am angry. What is my biggest concern today is that we have this 3,000 freedom fighters in Iraq. I think it is a disaster that the people in Camp Ashraf and the people in Camp Liberty have been attacked so many times. I think also it is a disaster that we have these 7 hostages, among them 6 ladies. What is this people who can take ladies as hostages, who are going to torture women and the men? It is a disaster. It's a disaster! I have the knowledge that in Camp Liberty there are hungers right now. And of course I must say it's a good thing that they demonstrate that we will not accept what is going on, but they must be healthy because they are the freedom fighters. May I to last say, I would like to give the deepest respect for the people who have been killed, the people who have been wounded. Thank you. درود بر شما، خسته نباشید. شما هر کدومتون نماینده هایی هستید از آن خلق در زنجیر در سراسر جهان. از همینجا درود میفرستیم به بهترین فرزندان ایران زمین در
لیبرتری و اشرفیان. دیگر کلامی مانند کلام اشرف و یا عنوانی به نام عنوان اشرف هیچ بستگی به خشت و زمین و دیوار نداره. اشرفی یعنی هر آن کس که در هر جای دنیا و ایران و منطقه بتونه با الهام از امیرخیزیان تاریخ در صدر مشروطیت، با الهام از جنبش جنگل، با الهام از سی تیر و میدان بهارستان در زمان مصدق کبیر و با الهام از انقلاب ضد سلطنتی بهمن، سی خرداد و اکنون اشرف و لیبرتی، به جنگ برای آزادی ایران، به جنگ برای بهای آن ملت بزرگ که روزگاری اولین خشت‌های تمدن بشری و حقوق بشر رو بنا نهادن. پس بدانید که وقتی میگوییم اشرف، وقتی میگوییم لیبرتی، وقتی میگوییم مجاهد خلق، یعنی خطی است که از ابتدای تاریخ مبارزات مردم ایران، روحی است که در قالب ملت ایران، در جسم و جان و روان ملت ایران جاری است تا منزل نهایی که آزادی رهایی ایران زمین باشه. ما از همینجا به همه کسانی که این جنایت صعب انگیز و این جنایت وحشتناک را دیدن پیغام می‌دهیم که این شطوری است که در خانه همه شماها خواهد خوابید، این آبی است که می‌گردد در خانه‌های شما، چرا که بنیادگرایی مذهبی تحت نابحق اسلام و سوء استفاده از دین امروز دشمن شماره یک بشریته، دشمن شماره یک همه مردم جهان در همه اقصانقاط کره زمین هست. همانطوری که 70 سال پیش نازیست، فاشیست، هیتلریست، فرانکو، موسولینی، امپراتور ژاپن، اینها دشمنان واقعی مردم جهان بودند. پس هر گونه دفاع از مجاهدین خلق، از شورای ملی مقاومت و از راهی که ملت ایران در طول این چند دهه میره، یعنی کمک به کسانی که در خط اول جبهه بزرگ جهانی علیه این دشمن شماره یک بشری مبارزه میکنند. و درود میفرستم به همه کسانی که به هواداری از لیبرتی اعتصاب غذا کردن در کشورهای دیگه اروپا. با سلام خدمت شما و با درود به روان 52 شهید قهرمان در اشرف در ده شهری در. همه میدونیم که این جنایت به دستور خامنه‌ای و به دست مالکی و نیروهای مالکی انجام شد، جنایت علیه بشریت، جنایت جنگی. اما من میخوام تأکید کنم که بله میشد که جلوی این جنایت و گرفته بشه اگر آمریکا به تعهداتش عمل میکرد و اگر سازمان ملل و شخص بانکیمون به مسئولیتاش عمل میکرد. بله اون موقع میشد مانع شد چنین جنایت هایی. بله آقای اوباما میتونی این رو به عنوان آقای اوباما و بانکیمون به عنوان ادعانامه از طرف یک خانواده اشرفی و یک مبارزه راه آزادی به حساب بیاری. آقای اوباما شما به تک تک آنها، آمریکا به تک تک کسانی که شهید شدن، آنها که در لیبرتی هستن تعهد کتبی داد که حفاظت بشن، اما تعهدتون رو زیر پا گذاشتید.
وقتی بحث انتقال از اشرف به لیبرتی مطرح شد، وزیر خارجه شما خانم کلینتون در دسامبر 2011 صریحاً اعلام کرد، اطلاعیه را خون اعلام کرد که ما تضمین میکنیم سلامتی تمام افراد، تمام ساکنان اشرف رو به لیبرتی و ترکیش را بگیرد. آن را هم زیر پا گذاشتیم. کدوم تضمین؟ وقتی اول بار به اشرف حمله شد، شما به عنوان نیروی اشغالگر می توانستید حفاظت رو پس بگیرید طبق معاهده بین المللی از عراقی ها، از عوامل رژیم، اما نکردید. حتی برای یک هیئت مستقل اقدام نکردید. وقتی هم که گومدرا شهادت داد، آن را ندیده گرفتید. پس مسئولیت دارید. آری، هنوز هم اقدامی نمی کنید. هنوز هم از مالکی خواسته ای که بره تحقیق مستقل انجام بده. عجبا، از قاتل میخوان که بره جنایات خودش رو ثبت کنه. آره عجبا. آقای اوباما، شما سال 2011 در آکادمیان ارتش خودتون در جریانات لیبی گفتید دیگه نمیخواین منتظر باشین که دیکتاتورها بکشن و شما شاهد جنازه ها باشید. ولی چرا به تعهدات خودت عمل نکردی در رابطه با اشرفی ها؟ وقتی به اشرفی ها میرسه چرا حتی یکی از مستقل تا الان نفرستاده اید؟ چرا؟ بله میدونیم چرا. برای این که مماشات میکنیم، برای این که با رژیم جنایتکار آخوندها مماشات میکنیم، رژیم سرکوبگر جنایتکار ناقض حقوق بشر. و چرا هیئت مستقل میفرستید؟ برای اینکه با مالکی مدارا میکنید، با مالکی همراهی میکنید، مالکی جنایتکار. پس آقای اوباما تادیر نشده، میخوان که هرچه زودتر برای آزادی گروگانها اقدام لازم رو اجرا انجام بدید، وظایفتون رو انجام بدید، تعهداتون رو انجام بدید و آمدن مالکی رو و ملاقات با مالکی رو منوط کنین به آزادی هفت رو بوده شده، شیش زن مجاهد و یک مرد مجاهد. و اما بانکیمون، شما هم همینطور مقصرید، شما هم به وظیفتون عمل نکردید. شما برمان کسی دبیرکل و کسی که کمیساریای عالی پناهندگان اشرفیان رو افراد مورد نگرانی و تحت کنوانسیون چهار ژنو شناخته عمل نکردید. شما هم مسئولید. الان با تمام اختیار هر چه میتوانید باید فعالیت کنید که این هفت نفر هر چه زودتر آزاد بشن. آره همینطور ما میخواهیم که هر چه زودتر حد اقلای حفاظتی در لیبرتی رو فراهم کنید، حد اقلای اون چی که افراد احتیاج دارن و همینطور برای استقرار کلاهابی ها در لیبرتی تا انتقال به جای امن فعالیت کنید، اقدام کنید هرچه زودتر. در پایان میخوام اینجا هم بستگی خودمون رو با مجاهدان در لیبرتی، با اعتصاب قضا کنندگان در لیبرتی و در کشورهای دیگه اعلام کنید. در این راه هستیم با شما، همبستگی رو ادامه میدیم تا پیروزی. در اینجا به برادر عزیزم مسعود رجبی سلام میفرستم، درود میفرستم و میگم هر جا که هست سلامت باشد. سلام بر آزادی، مرگ بر اصل ولایت تقیم، پیروز باشید. در آن روزها و شبهای سخت و تفنده عراق که اشرفیان را به جرم دفاع از انسانی ترین و والاترین آرمانشان برای رهایی یک خر در حمام خونشان غوطه‌ور ساختند
و به اسارت بردند. دست ها و پاهای من را بستند و بر مغزهای من تیر خلاص زدند، اما نه اسیران و نه ما هرگز هیچ کدام آرمان من شرف وطن و زیستن سرفراز را از یاد نبردیم. ایستاد مردن زیبنده اشرفیان قهرمان است، نباید به زانو در آمد. زانو نزدیم، زانو نزدیم. امروز 52 قهرمان مجاهد خلق را در میان تمام قهرمانان نامدار دنیا می‌بینیم که پرچم شرف و افتخار خلق را با دستان پرتوانشان به اعتزاز در آوردند و در گردنهای پرفرازشان مدال‌های طلا همچون تشت طلا از فراز دماوند در تمام نقاط دنیا، خصوصا امروز در این مکان می‌درخشد. هنگامی که سپیددم اشرفیان، مجاهدان و هوادارانش در اقصی نقاط دنیا به نماز صبحگاهی برای یگانه سر تعظیم فرود می آورند، مسعود این شیر همیشه بیدار و سردار بزرگ خود را چون دماوند در مقابلشان و هر گامی که او بر می دارد میدانهایی تازه را برای رشد به رویش می گشاید و شوری نو و جانی تازه به کالبد مجاهدان و هوادارانش می دمد. ناخدای هوشیار و همیشه بیدار سفینه نجات مردم ایران مسعود رجوی گرچه از ما دور است، اما همه جا بر ما حاضر و ناظر است. به او قول می دهیم که همه ما تنهای من را پاروهای شکافندهی در دریای طوفانی چون فولاد خواهیم کرد تا او بتواند این سفینه را به ساحل نجات برساند. روز قبل در پارلمان اروپا استراسبورگ قطعنامه‌ای برای آزادی خواهران دربند و قهرمانمان صادر گردیده است و اما ما تا آزادی هرچه سریع‌تر و بی قید و شرط آنها و تا قرار دادن کلاه آبیا از طرف سازمان ملل برای حفاظت از زندان مخوف لیبرتی به تحصنها، اعتصاب غذا و تظاهرات در تمام نقاط دنیا ادامه خواهیم داد. سربلند و پیروز باشید. علی نگهبان شما و همه اشرفیان باد. Lars Gustafsson, riksdagsledamot från Kristdemokraterna och medlem i Svenska parlamentarikers kommitté för ett fritt Iran, kommer tala för oss här via telefon. Vi välkomnar honom med en varm applåd. Vi är många som känner för de drabbade i Camp Ashraf, i Camp Ingebyg. Situationen för människorna som befinner sig där är inte acceptabelt. Den senaste tiden har utvecklingen gått i helt fel riktning. FN har ett ansvar för att garantera
säkerheten för personerna i lägret. Tillsammans med regeringen i Irak. Detta kan inte få fortsätta. Händelserna i Camp Liberty måste omgående utredas. Och fängslade personer släpps om inga skäl finns för att hålla dem inlåsta. Den tragedi som drabbat många Camp Liberty måste nu få ett slut. FN måste arrangera bosättningar i säkra länder för dessa människor. Tack! Det är inte första gången vi samlas här för att varna för det akuta dödshot som vilar över 3000 iranska flyktingar i Irak. Samtliga invånare i Camp Liberty och de 7 gisslan omfattas av den 4:e Genèvekonventionen och har rätt till skydd och får inte deporteras till länder där de riskerar förföljelse. Trots detta utsätts de för ständiga trakasserier, hot om deportering och dödliga attacker av irakiska regeringsstyrkor som ju egentligen har plikten att beskydda dem. Hur kan det då komma sig att den svenska regeringen fortsätter att tiga om dessa massakrar? Ska tystnaden tolkas som att den svenska regeringen accepterar massakrarna? Den svenska grenen av Friends of a Free Iran, FOFI, och går i spetsen för att undvika att ytterligare människoliv går till spillo. Måste den svenska regeringen utöva påtryckningar på den irakiska regeringen och FN att garantera dessa människors säkerhet. Tack. De blev skjutna i huvudet bara för frihetskampens skull. Jag är här som en iranier opposition aktivist i exil och en engagerad aktivist och engagerad i kampen för mänskliga rättigheter. Jag fördömer det fruktansvärda brott där 52 personer från flyktingläget i Ashraf i Irak mördades brutalt med bakbundna händer, skjutna i huvudet på order av Islamiska republiken i Iran. Folket i Camp Ashraf och Liberty är en iransk oppositionsgrupp, Mujahedin, MIK, är och räknas enligt 4:e Genèvekonventionen som flyktingar. Under det grymma blodbadet togs 7 personer som gisslan. 6 av dem är kvinnor. Jag är här för att vi kräver en omedelbar frigivning av de 7 gisslan. USA och FN är förpliktiga att skydda flyktingar i Camp Ashraf och Liberty i Irak. Vi kräver att det bildas en internationell delegation för opartisk utredning av massakern den 1 september 2013. Jag är här för att stödja deras begäran, invånarna som hungerstrejkat i 40 dagar. Jag påstår att denna tystnad och passivitet hos FN, USA och europeiska regeringen inför dessa fruktansvärda brott är delaktighet i detta blodbad och kommer att bana väg för ytterligare brott. Till den svenska regeringen
i det svenska regeringen att samarbeta med den korrupta och kriminella regimen kan tolkas som samförstånd med den iranska regimen. Den här jorden tillägnar jag de tusentals flyktingar i Camp Liberty. Och speciellt de modiga kvinnor som ägnar sina liv åt att kämpa för att störta den religiösa, fascistiska, islamiska republiken i Iran. Och för frihet, frihet för iranska folk. Och alla de människor som stöder den revolutionära kampen mot brottslighet och för rättvisa och frihet. De som kärleksfullt stödjer humaniteten och medkänsla och visar att solidariteten lever än. Alla diktatorerna dömda till undergång. Länge leva, leve friheten och jämlikheten. Thank you.
بشید. نسلی که تن جمهوری اسلامی رو می‌لرزونه. نسلی که یک دونشان باقی بمونه خواب بهشون پیام میکنه. میخواستم پیامی بدم برای اشرفیان عزیزم. میگم اشرفیان چون دیگه فرقی نمیکنه که کجای جهان باشن، لیبرتی باشن، آلمان باشن، سوئد باشن، استرالیا باشن، هر جا که باشن، یک واژه رو ثبت کردن در تاریخ مبارزات ایران: اشرفی. درود میفرستم به تک تکشون، درود میفرستم به تک تک بچه هایی که در لیبرتی اعتصاب غذا کردن. ای کاش میتونستم اونجا باشم و باهاتون همکاری کنم، همراهی هم بستگی کنم. اما ما اگه از هم دور هم باشیم به لحاظ جغرافیایی، چون یک هدف مشترک داریم و اون سرنگونیه تمام و کمال این جمهوری جنایته، سرنگونی تک تک این آخونداست و سرنگونی ولایت فقیه و بودن آزادی برای مردم و ساختن اون مملکت ویرانه. بنابراین اگر از هم دور هم باشیم به لحاظ جغرافیایی، اما هرگز از هم جدا نیست. اینو میگم برای آخوندهای جنایت زا. با سلام و درودهای بی‌پایان بر مبارزان راه آزادی ایران زمین، از زندان لیبرتی تا زندان اوین و دیگر زندان‌های سراسر میهن در خون خفته، درود بر هفت گروگان مجاهد که در رزم شبانه روزی در دست ایادی خامنه‌ای در ناکجا آبادی به نام عراق اسیر هستند و از سرنوشت آنان پس از گذشتن بیش از 40 روز خبری نیست. و هزاران درود بر زهره و آن کهکشانش که آن را به قیمت جان ترسیم کرد و بر بلندای تاریخ هر اسطوره‌ای چون الماس می درخشد. بگذار در زمان ما به جای از سیاوش آرش گفتن از زهره گفت و از سبا، از رحمان و از سعید، از نسترن و فاطمه، از حسین و حمید و هزاران هزار ستاره دیگر گفت و گفت تا بدانند مجاهدین با خلق خود و خدای خود پیمانی دارند و برای تحقق این پیمان چون کوه ایستادند. در اینجا گرد آمده ایم که به نسبت به بی‌عملی دولت سوئد و کشورهای عضو اتحادیه اروپا و سازمان ملل و به خصوص دولت آمریکا اعتراض کنیم. اما مجاهدین آمده اند که دست فدا، وفا به عهد و تسلیم ناپذیری و ماندگاری بر سر پیمانشان را به شمایان بدهند. و اون روز دیر نیست که مردم ایران پرچم غیرت و شرف ایران و ایرانی، یعنی آرم پر افتخار سازمان مجاهدین را در یک دست و در دست دیگر پرچم سرنگ سیر خورشید را به اهتزاز برخواهند آورد. کمیته برگزاری تظاهرات استکهلم ضمن محکوم کردن بیعملی خواستار این است که یک، تلاش برای آزادی بلادرنگ گروگانهای اشرفی، دو، خلعیت از نیروهای عراقی در لیبرتی و تحویل حفاظت به نیروهای کلاه آبی سازمان ملل متحد، سه، تشکیل یک هیئت بین‌المللی برای تحقیقات بی‌طرف پیرامون قتل عام شهریور و احاله پرونده به شورای امنیت. پیامیه خانواده های مجاهدین محصول در زندان لیبرتی در کشورهای اسکاندیناوی. به نام خدا، به نام شهیدان، به ویژه شهدای قهرمان کهکشان اشرف که امروز برای بزرگ داشته 40th پرکشیدن آنان گرد هم آمده ایم. به نام زندانیان سیاسی، به طور خاص مجاهدین اسیر که همکنون در زیر شکنجه های وحشیانه رژیم مالکی و در آستانه استرداد فاشیسم دینی هستند.
به نام تمام کسانی که در 35 سال حکومت مذهبی سرفرازان در مقابل رژیم ایستادن و جاودانه شدن و به نام مجاهدینی که در راه و آرمان آنها همچنان در میان میدانها و در کنج زندانهای رژیم را به هیچ میگیرند و با دستان خالی به مقاومت تا پیروزی در عهد و پیمان خود با خدا و خلق پایبندند. ما خانواده های مجاهدین در زندان لیبرتی با تأکید مؤکد اعلام میکنیم که اشرف و اشرفی به هیچ زمین و مکان و خاک وابسته نیست. همانطور که رهبر این مقاومت فرمودند اعلام مینماییم یک و دو و سه و هزار اشرف عطا میکنیم، چرا که اشرف و اشرفی یک صفت است. اشرف و اشرفی یک قطب نما و یک مسیر راه است. اشرف و اشرفی یک منش مبارزاتی و یک مقاومت تمام عیار به معنی کامل کلمه است. شما مماشاتگران هم خوب گوش کنید، اگر از زمین و زمان و رژیم و حضوران و خواهنینش هزار بار بیش از این در سر ما بریزید و شما سکوت کنید، اگر و شما چشمان تاران برندید و کشتار و قطعام مبارزین ملت ایران را نادیده بگیرید، اگر هزار بار بیش از این که در خلال دهه ها با ما و با مردم ما به ناحق رفتار کرده اید رفتار کنید، اگر هزار بار بیشتر از این خاتمی و خامنه ای و احمدی نژاد و روحانی را حلوا کنید، ما و مردم ایران سر سوزنی از سرنگونی این رژیم کوتاه نخواهیم آمد. اگر یکصد هزار بار بیش از این به تجارت نفت و خون و سلاح و توانی و آخوندها ادامه دهید، ما و مردم ما کوتاه نخواهیم آمد و حق مسلم خود را خواهیم گرفت و به قول بسیاری از سیاست مداران خودتون شن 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 شیم از دستان پیرستیم. خانم ها و آقایان، فرزندان و خویشاوندان مادر اشرف و گروگان های ما در معرض خطر جدی هستند و هر لحظه قصد از این موضوع جان آنان را به خطر می اندازند. هر ثانیه قفلت در این زمینه موجب هارتر شدن رژیم و مزدورانش در عراق خواهد شد. دولت آمریکا نخستین مسئول در این فاجعه خواهد بود، چرا که اولا قرارداد سلاح در مقابل امنیت و حفاظت را با مجاهدین امضا نمودند و ثانیا نقض توافق چهار جانبه در اشرف جهت استقرار تعداد اندکی از مجاهدین را پایمال نمودند. هموطنان گرامی، ارتجاع و خائنین و معاشاتگران فقط یک هدف دارند، در هم شکستن مجاهدین، و ما به طور تاریخی اجازه این کار را به آنها نخواهیم داد. شما قطعا شاهد عربدافتیشی های رژیم در این زمینه هستید. حفاظت از این گنجینه میهنی به عهده تک تک ما و بدون شک از قطر خون شهدای اشرف، اشرفی های بسیاری در داخل و خارج ایران متولد خواهند شد و گریبان رژیم را خواهد شکافت. در این شک نکنید و این مقاومت به همت مجاهدین و مردم ایران و تک تک شما تا سرنگونی رژیم ادامه خواهد داشت. زنده باد مجاهدین در زندان لیبرتی، زنده باد مسعود رجبی رهبر مقاومت، مرگ بر رژیم ولایت فقیه، خانواده های مجاهدین مستقر در زندان لیبرتی ساکن اسکانیا. همیهنان عزیز، مهمانان گرامی، یاران مقاومت ایران، از طرف جامعه متخصصین ایرانی در اسکندنوی به همه شما خوش آمد میگویم. 43 روز بعد از جنایت بی‌سابقه و ضد بشری حکومت مالکی که به دستور مستقیم خامنه‌ای انجام شد و در آن 52 نفر از سران و افسران جنبش و جنبش آزادی خواهی مردم ایران و در رأس آنها خواهر مجاهد زهره قائمی
همراهی که مسئول اول سازمان و مجاهدین خلق ایران به شهادت رسیدند میگذرد و ما در اینجا جمع شدیم. ما آمده ایم از ملل متحد سوال کنیم که تحقیقات مستقل در مورد این جنایت ضد بشری به کجا انجام میده است. ما آمده ایم از دولت امریکا سوال کنیم که برای آزادی هفت گروگان ما، هفت گروگان ربوده شده مجاهد خلق از دست مالکی جنایتکار چه اقدامی انجام داده است. این حق ماست که از دولت سوئد بخواهیم که از نفوذ خیش برای آزادی هفت گروگان و تضمین سلامتی آنها و دیگر عزیزان ما در لیبرتی استفاده کند. مردم ایران و فرزندان مجاهد و مبارزش همچون مردم تمامی منطقه در راه حق کسب حاکمیت مردمی و در اولین فرصت ممکن تمامی نشانی ولایت فقیه با تمامی دستبندی های داخلیش را در هم کوبیده و مبشر یک آینده روشن برای انسانیت منکوب شده معاصر در ایران خواهند بود. در این حقیقت مسلم شک نکنید. درود بر سازمان پر افتخار مجاهدین خلق ایران. درود بر اعتصاب قضا کنندگان لیبرتی و در چهار گذشت قاره جهان. زنده باد ایران، زنده باد آزادی، زنده باد رجبی. پیام انجمن جوانان هوادار مجاهدین در اسکاندیناوی. هرچند که جنایت اول سپتامبر در اشرف با هر معیاری جنایت بزرگ علیه بشریت است، اما ملل متحد، آمریکا و اتحادیه اروپا رکورد جدیدی از بی‌عملی به جای گذاشتند. سکوت در قبال هر جنایتی غیر قابل قبول است. هفت گروگان در دست نیروهای عراقی و در معرض استعداد به ایران قرار دارند و هیچ تحقیقاتی صورت نگرفته است، لذا سکوت غیر قابل قبول تر است. 42 روز از این جنایت می گذرد و تا به امروز دولت‌های آمریکا و اروپا به هیچ یک از خواسته های مجاهدین در زندان لیبرتی رسیدگی نکردند. به یاد شهید اشرف رجوی که می گفت جهان خبردار نشد که بر خلق ما چه گذشت، اما حال جهان خبردار شد، اما چشمهایش را بست. ما ایستاده ایم، می میریم، اما ذلت نمی پذیریم. مرگ بر خامنه ای، درود بر رجوی، زنده باد آزادی. با سلام. جامعه پزشکان ایرانی هوادار مقاومت ایران در اسکاندیناوی حمله تروریستی در اشرف را محکوم کرده، بر سه خواسته اصلی مبنی بر آزادی هفت گروگان، استقرار کلاه آبی ها در لیبرتی و همچنین تحقیقات مستقل تاکید داریم. حادثه گرچه بس دردناک بود، اما نکات برجسته ای به خصوص برای جوانان عزیز ایرانی در خود نهفته دارد. یک، رژیم آخوندی آشکارا دشمن و تهدید اصلی خود را در مجاهدین می‌یابد. 90% اعلام‌های سیاسی و 90% حملات تروریستی در خارج از مرزهای ایران متوجه همین مقاومت بوده است. دو، رژیم پلید آخوندی قابل رفرم نیست. سه، آمریکا و دیگر ابرقدرت‌ها حتی آنجا که مسئولیت مستقیم قانونی دارند به سود مردم و مقاومت مردم ایران قدمی برمی‌دارند. چهار، فشارهای فزاینده علیه مجاهدین و مقاومت ایران نشان از استقلال آنان دارد. پنج، مجاهدین و مقاومت ایران ثابت کردند که آماده پرداخت بهای باز هم سنگین‌تر برای آزادی مردم ایران هستند و تا به آخر ایستادند و به گواهی تاریخ آنان که تا به آخر ایستادند در آخر نیز پیروزند. متشکرم. به نام آزادی، به نام 52 شهید، 52 دلاور، 52 اشرفی قهرمان، ستارگانی که در آسمان ظلمت گرفته میهن صفحه جدیدی از خدا و ایثار را
گشودند و با خون خیش ماندگاری ملتی را تضمین کردند. با اتکا به سقف بالا و بلند فدای تک تک همین حماسه سازان است که مریم در فریادی بی‌امان و رزمی سهمگین آنان را افتخار این مبارزه بزرگ می‌داند و مسعود رهبر عقیدتیشان ساختن 1، 2، 3، 100 و 1000 اشرف را نوید می‌دهد. این حماسه بار دیگر عزم ما زندانیان سیاسی در نبرد با دشمن ضد بشری را صیقل داد و باورمان را 100 چندان کرد که با مجاهدین اشرف و ارتش آزادی بخش ملی ایران میتوان سرنگونی این رژیم را محقق کرد و در این مسیر هر گونه وادادگی و در دامن خمینی خزیدن با هر اسم و عنوان و پیشینه‌ای جز نقشه های شوم دشقی نمی باشد. آمریکا و سازمان ملل برای حفاظت ساکنان لیبرتی به عهد و قول‌های خود پایبند باشند و نیروهای کلاه آبی خود را سریع‌تر در لیبرتی مستقر کنند. درود بر رجوی، سلام بر آزادی، جامعه زندانیان سیاسی اسکاندیناوی. با درود و سلام و سر تعظیم در برابر 52 پیکر پاک مجاهد خلق در کهکشان ظهر، با درود بر زنان و فرماندهان شجاعی میهنمان همچون فرمانده زهره قائمی و میترا و گیتی و ژیلا و فاطمه و مریم که با خون پاکشان اشرف را اسطوره کردند. آنان سمبل زنان شجاعی هستند که در مسیر تکاملی و رهایی زنان ایران این بار سنگین را به دوش کشیدند و به ما و نسل‌های بعد از ما راه رهایی از چنگال ارتجاع ضد زن را نشان دادند. و با درود به 6 زن و 1 مرد مجاهد به گروگان گرفته شده در چنگال بی‌رحم دشقیمان مالکی و خامنه‌ای در شکنجه‌های عراق. و نیز سلام و درود بر تمامی اعتصاب قضا کنندگان مجاهد در زندان لیبرتی و اشرفیان در سراسر جهان. ما جامعه زنان ایرانی در سوئد ملتزم به پشتیبانی و حمایت از زنان اشرف و لیبرتی هستیم و دولت سوئد و اتحادیه اروپا را فرا می‌خوانیم که به همراه ملل متحد و دولت آمریکا که به خواسته های و حق اعتصاب کنندگان که همان آزادی سریع گربان‌ها، حفاظت لیبرتی توسط نیروهای کلاه آبی و هیئت تحقیق در مورد جنایت دهه شهریور و عاملان آن را در مقابل عدالت قرار دهند پاسخ مثبت و سریع دهند. کهکشان زهره در این عرض‌ها در ایران عزم‌ها را برای برچیدن بساط ولایت فقیه استوار کرد و در جهان بساط وجدان‌ها را بیدار کرد و برانگیخت. بنا به گفته رهبر مقاومت آقای مسعود رجوی، اشرف اسطوره شد و از خون مجاهدین در اشرف شعله‌ها و آتش‌ها برمی‌خیزد و رژیم ضد بشر را خاکستر می‌کند. ما به سوی آزادی و مسیر سرنگونی 1، 2، 3، 100 و 1000 اشرف می‌سازیم. اشرف اسطوره شد. می‌گویند و می‌گویند و می‌گویند اشرف سمبل شرف، اشرف سمبل پایداری، اشرف
سمبل عشق، اشرف سمبل آزادی، اشرف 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 یعنی حفظ ارزش ها، هر آنچه که به زندگی معنی میدهد، پایداری، مقاومت، پایداری برای حفظ ارزش ها، ارزش های یک خلق در زنجیر. چرا؟ چرا؟ عشق علت وجودی ارزش ها، آزادی، آزادی، شعله های آزادی، نتیجه عشق و پایداری. آری، اشرف این چنین اسطوره شد. اینک اشرف در خانه دل هر ایرانی، شرف، پایداری، عشق و آزادی در درون دل هر ایرانی به بار نشسته. تو نیز، من نیز می توانیم اشرفی باشیم در همین جا، در سرزمین سردی ها و ناباوری ها. می توانیم باور کنیم خورشید را، می توانیم باور کنیم شهر اشرف را، در دلمان، در خانمان، در کوچمان، در شهرمان و در کشورمان، در هر کوه، در هر دیار، در هر سرزمین. و اینک نه یک اشرف، که هزاران اشرفی دیگر سازیم، که هزاران اشرف خنجری است بر دل ضحاک زمان، باشد که نابود کنیم ریش و ریشه ارتجا را. ای آخوند دجال، زمان، زمان سرنگونی توست. باور کن مرگت فرا رسیده، باور کن که دیگر اشرف در خانه تو نیز است. آری، اشرف اسطوره شد. جامعه زنان ایرانی در سوئد. مرسی. با سلام و درود به سرداران محترم اشرف و سلام بر اسیران و گروگانهای اشرف. یاران مقاومت، بیش از 40 روز از جنایت بزرگ علیه بشریت در اشرف می گذرد. جنایتی که منجر به کشته شدن 52 مجاهد خلق و ربوده شدن 7 تن مجاهدان اشرفی شامل 6 زن گردید. آمریکا و سازمان ملل هم از انجام حمله مالکی به اشرف و قتل عام و هم از گروگانگیری مطلع‌اند و امکان دسترسی به موقعیت گروگان‌ها را هم دارند. بدون شک اگر آنها بخواهند و به تعهدات مکرر و مستمرشان در قبال سلامت و امنیت ساکنان ملتزم باشند و اگر از مالکی بازخواست کنند و او را در برابر التزامات بین‌المللی‌اش قرار بدهند، گروگان‌ها به سرعت آزاد می‌شوند. انجمن زنان ایرانی مقیم یوتبوری ضمن محکوم کردن حمله به کمپ اشرف در اول سپتامبر توسط نیروهای عراقی، خواهان آزادی بلاد رنگ و بی قید و شرط 7 گروگان می باشد. موضوع حفاظت ساکنان لیبرتی همچنان یک منبع نگرانی بزرگ است. ملل متحد باید ناظران و نیروهای کلاه‌آبی خود را هرچه سریع‌تر در لیبرتی مستقر کنند. درود و سلام بر جاودان روح‌های کهکشان راه آزادی، انجمن زنان ایرانی مقیم یوتبوری. هموطنان، یاران مقاومت، وجدان‌های بیدار، از شروع اعتصاب قضای معترضان به قتل عام اشرفی‌ها و به گروگان گرفتن 7 تن از آنان 6 هفته می‌گذرد. مجاهدین در زندان لیبرتی و همینطور گروگان‌ها، همه افراد حفاظت شده تحت کنوانسیون 4 ژنو و به تصریح کمیساریای عالی پناهندگان، پناهجو و افراد مورد نگرانی هستند و از حفاظت‌های بین‌المللی برخوردارند. ایالات متحده و ملل متحد
نه تنها به وظیفه خود عمل نکردند، بستر این که در مقابل این جنایت آشکار ساکت و بیعمل هستند. اعتصاب کنندگان در زندان لیبرتی و سایر نقاط جهان اعلام کردند که تا رسیدن به خواسته هایشان به اعتصاب قضا ادامه خواهند داد. آنها خواستار یک آزادی هر هفت نفر گروگان اشرفی که در اسارت رژیم عراق قرار دارند، دو استقرار نیروهای کلاه‌آبی سازمان ملل برای حفاظت از مجاهدین در زندان لیبرتی، سه یک تحقیقات مستقل توسط دبیرکل ملل متحد و کمیساریای عالی حقوق بشر در مورد این جنایت علیه بشریت و محاکمه عاملان و دست‌اندرکاران آن هستند. ما حمایت کامل خود را از خواسته های اعتصابیون اعلام می کنیم و تأکید می کنیم که مسئولیت جان گروگان ها، مسئولیت جان اعتصاب قضا کنندگان و مسئولیت تمام عواقب انسانی و سیاسی آن با ایالات متحده، اتحادیه اروپا و سازمان ملل متحد است. بنیاد دموکراتیک دانش آموختگان ایرانی در سوئد. با سلام و خسته نباش به یکایک شما دوستان عزیز و پشتیبانان مقاومت برحق خلق ایران. با سلام و درود فراوان به همه پشتیبانان مبارزان علیه دیکتاتوری و استبداد. سلام بر آنان که در راه رسیدن به آرمان والای رهایی و برابری حقوق انسان‌ها از هیچ فداکاری و جانفشانی دریغ نکردند و نهال آزادی را با خون آبیاری نموده و در مکتب آزادی و برابری انسان‌ها همچون استادان با تجربه نسل تشنه به آزادی و رسیدن به قله شرف و شهادت را تدریس دادند که همانا شهدای گران قدرمان هستند. آنچه که ما را در این مکان به هم رسانده هدفی است مقدس و بسی پر افتخار، زیرا ما برای فریاد مردم یک کشور در بند ظلم و بی‌عدالتی از دست نظام قرون وسطایی ولایت فقیه که بجز زبان ترور و شکنجه و بی‌عدالتی نه تنها در ایران در بند ما بلکه در تمام جهان زبان دیگری را نمی‌شناسد، طراح همه ترورها و آشوبها در منطقه و سرتاسر جهان است. در اینجا جمع شده ایم تا به همه بخصوص سازمان ملل، جهانیان و نظام‌های مدافع آزادی و دموکراسی، مدافعان حقوق بشر و ملت‌های خواهان امنیت و آرامش جهانی بگوییم: اگر واقعاً در برابر حقوق بشر، آزادی‌های انسانی، پشتیبانی از مبارزه حق طلبانه ملت‌های خواهان آزادی و پیشرفت‌های انسانی احساس مسئولیت می کنید، از سات و سودا و مماشات با دشمنان آزادی و امنیت جهانی که در رأس آنها رژیم ولایت فقیه قرار دارد دست بردارید. آنچه پایدار می ماند و پیروز خواهد شد مقاومت برحق سراسری مردم ایران به رهبری شورای ملی مقاومت در ایران و مبارزه حق طلبانه خلق کرد در این کشور که امروزه خفته در خون و فردا سرفراز بر قله شرف و شهامت و پیروزی خواهد آمد. سازمان خبات کردستان ایران، یگان سازمان کردستانی همپیمانی با سازمان مجاهدین و شورای ملی مقاومت ایران، علی‌رغم محکوم نمودن حمله های تروریستی وحشیانه سپاه قدس و نیروهای امنیتی حکومت مالکی در عراق علیه سازمان مجاهدین در اشرف و لیبرتی،
از سازمان ملل متحد و دولت آمریکا می‌خواهد در برابر تعهدات و توافقنامه‌هایشان در مورد حفاظت از اعضای سازمان مجاهدین در کمپ لیبرتی احساس مسئولیت نموده و متعهد باشند. ما بار دیگر سازمان ملل را در این راستا مسئول دانسته و خواهان اقدام جدی و فوری در این مورد هستیم. مرگ بر ولایت فقیه، زنده باد آزادی، زنده باد آزادی، پیروز باد مبارزه حق طلبانه علیه رژیم آخوندی در سرتاسر ایران. سازمان خواک کردستان ایران، کمیته اروپا. الرحمن الرحيم. نتمنى لجميع المجاهدين في ليبرتي هم رموز للتضحية في كل المجالات وفي كل الأوقات، حيث شهدت الساحة الوطنية الأقليمية مدى تحمل هذه المنظمة لكل الضغوطات التي تمارس من قبل عملاء إيران في العراق، وهذه الضغوطات الصراحة باتت واضحة جدا للنيل من معنويات والنيل من عزيمة مجاهدي خلق هذه المنظمة التي لها تاريخ عريق. ونتمنى لهذه المنظمة وبرجالها الصابرون المحدون كافة الصعاب أن يستمروا بهذا النهج الوطني، بهذا النهج التاريخي، حيث يذكر التاريخ بأن هؤلاء هم قادة المستقبل في إيران، وهم سوف يكون لهم رمز كبير في مدى تحمل هؤلاء الرجال الصعوبات والتحديات التي كادت أن تكون كبيرة جدا، وكادت أن تكون لا يستطيع أحد أن يتحمل هذا الظلم وهذا العبء الكبير، ولكن بإرادة رجال هذه المنظمة وبإرادة عزيمتهم لتحدي الصعاب لمواكبة النصر لآخر لحظة، كما قال صلاح الدين الأيوبي: إنما النصر صبر الساعة. وعلى الأخوان في هذه المنظمة تحمل هذه المسؤولية والاستمرار بهذا الجهد وبهذا الإخلاص للشعب الإيراني الذي حقيقة سأم من النظام الملالي، ولا يمكن الوصول لهذا الهدف إلا الصبر هو مفتاح لهذا النصر. ونتمنى لهم عيد مبارك، ونتمنى لهم مزيد من العطاء ومزيد من التحدي ومزيد من العزيمة والشجاعة التي حقيقة كاد أن توصف بشجاعة الفرسان الذين لهم برز تاريخي ولهم عمق تاريخي كبير.